يشهد الله وفلتشهد غزة بأنني لم أبع القضية، واخواتي خويا اللي مشاو معايا في القافلة ما باعوش القضية. اليوم 300 واحد ولا presque قريب 400 تحولنا الى مصراتة وخذينا قرار باش نرجعوا. كلمني طفل صاحبي ليبي نعرفه عندي عامين، قال لي محمد راهو لازمك ترجع خويا، واذا قدرت باش ترجع معاك شكون ولا تعلم شكون ارجع ارجع ارجع، راهو مستحيل مستحيل باش يخليوكم تتعديوا لاخوانكم في غزة، امور قانونية. انا اخويا نحب نوجه message ورسالة للليبية، للبعض منهم، وللحكومة الليبية ولحكومة حفتر ولحكومة حفتر. احنا في تونس كي جيناكم الغادي فليعلم حفتر وميليشيات حفتر بأنه لا يوجد قانون مع القضية الفلسطينية، لا يوجد قانون مع القضية الفلسطينية. احنا توانسة في مخاخنا كيكا، ما فماش قانون مع القضية الفلسطينية. بالنسبة للقرارات اللي خديناها اللي تحولنا المصراتة، نحكي على المجموعة اللي تحولنا المصراتة، سوف تتم المغادرة باش نغادروا ليبيا إن شاء الله بعد ساعتين من الآن. وفليشهد الله نعاود اللي ما خليني نروح ونخلي اخواتي الا ما بالحق ظروف قاهرة. عندي امي الله غالب، انا نحكي en plein public، عندي امي من نجم نعانيها ونقيم بها كان انا وحدها في تونس. وصل لي شكون اللي تعبت وبقات متحيره، لكن normalement ان شاء الله باذن الله يوم 20 هذه وصلني من معلومات فما قافله اخرى باش تتحرك باكثر تنظيم وباكثر حزم. وادعو الى خويا مظاهرات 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 في تونس مساندة للقضية الفلسطينية. عاشت فلسطين. ونحب نقول راهو خويا علاء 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 مازال في الحبس، علاء مازال في الاعتقال، علاء تونسي مازال في الاعتقال، وحد ما تكلم عليه توا à part في الانترنت، à part في الانترنت، لا حكومة لا وزارة خارجية لا حد ندد بالاعتقال متاع علاء خونا تونس. هذه مجرد قافلة إنسانية وعملت هكا وحركت شعوب كاملة، فما بالك بوحدة وطنية، فما بالك بوحدة وطنية. راهو ما افتك بالقوة يسترد بالقوة. اليوم إن شاء الله يا ربي تستجاب لي وحدة عربية، لازمنا وحدة عربية وبإذن الله نصر قريب. وآخر الفيديو نحب نقول تحيا تونس وأفتخر إني تونسي، عاشت فلسطين. للتوضيح 300 اللي باش نرجعوا ماهيش خسارة.